پیارے تے ہوندے رہو۔ میں امید کریندی تساں وی ٹھیک ہوسو تے اساں وی ٹھیک ہاں۔ جتھاں رہو خوش تے آباد رہو۔ جیڑھے پردیس ڳئے ودن، اللہ سئیں انہاں کوں وی سکھا ݙیوے، انہاں دی جیڑھی ݙکھ مصیبت انہاں دی دور کرے۔ جیڑھے بھیݨ بھرا ہن، اللہ سئیں انہاں دی مصیبت ٹالے، انہاں دی گھر اچ روزی عطا، برکت عطا فرماوے۔ میں اݙے ڳئی ہامی فصل کرݨ۔ فصل کر رہے سے، ٻہوں ݙکھی محنت تھئی ہئی۔ محنت تاں ٻہوں ݙکھی تھیندی ہے، نہیں تاں میں، میݙی دھی عاصمہ وی، میں وی رات ݙینہہ محنت کر تے اساں گندم کٹ آئے سے تے ہالی او ڳنڈھڑیاں پتہ ٹریشر کݙاں نکلسی، جݙاں نکلسی تے ول او ساکوں ݙیسن داݨے وی۔ اساں ہالی وی پچھاں ول آئے سے، چھوہر کوں بخار تھی ڳیا ہئی ݙاڈھا تے الٹیاں چھٹ پیاں، گرمی ہئی ݙاڈھی۔ ݙوجھی طریقے تے اساں آئے سے، ٻہوں ہئی دور، بھیا شاید آ نہیں سڳا۔ نہیں تاں آوے ہا ساݙی، چلو ݙوجھے تریجھے ݙیہاڑے بݨاوݨ۔ اڄے ٻہوں دور ہئی، ہک دفعہ بݨا ڳیا تے میں نہ وی آ سڳدا۔ 2 گھنٹیاں دا سفر ہے۔ تے جیڑھے جیڑھے بھیݨ بھرا وی ساݙی ویڈیو پوری ݙٹھی کرو، ساݙے چینل کوں لائک کیتا کرو، سپورٹ کیتا کرو۔ ایہہ گھر دی ساݙی لائٹ کائنی، اساں ہݨ اݙوں دھپ دا سݨیا آئے سے۔ گھر دی ایہا پریشانی ہے، ٻیٹھیاں ہیں، گھر لائٹ ہے کانا، تے پتہ کیویں تھیسے۔ نال ول آہدن ساکوں نیندر نہیں آندی، چوری تے ساری رات پکھا جھلیندی جھلیندی تھک ویندی ہاں۔ اݙوں مغراں کوں وی در تے فصل کما تے آئی ہاں، ایویں تاں کݨک کائنی کپیج پوندی، ٻہوں ݙکھی محنت تھیندی ہے، غریب عورت ہاں میں۔ گھر والا تاں ایہو سواں تھی ڳیا، اوکوں گھر دا پتہ کائنی، او بھولا کملا تھی ڳیا، کیا کراں میں؟ ذال ماݨو سر تے چاتی کھڑی ہاں۔ اے بھیݨ بھراؤ، تساں میں تہاکوں ݙکھایا ہمی، گندم کٹی ہمی۔ ہالی ملا تاں کائنی کہیں، میکوں 5 کلو اٹا ݙتا ہئی، جیڑھے گھن ڳئے۔ میݙے گھر دے حالات ٻہوں ڈھے ڳئے ہن، جو مئی غریب ہے، واقعہ وی ہے۔ تے میکوں کجھ کݨ ݙے تے میکوں پچا ڳئے نا، جݙݨ نکلسی۔ ایہا ٻہوں ݙکھی محنت تھیندی ہے، ایہا دھپ اچ سڑدی رہ ڳئی ہاں۔ ذال ماݨو کر تے کہیں ویلے چھوہریں بھڄ ویندین، آہدے ساݙے کوں نی وڈھیندے۔ تے میݙے پچھوں مغراں کوں اڄݨ تائیں وی درد ہے، ٻہوں ݙکھی محنت تھیندی ہے۔ ہک جواناں دا کم ہے، اوہ کیا کہیں ویلے لوݨ مرچاں نال کھا پئوں ہا، کہیں ویلے میں آلو چا ݙوں تڑکاؤں ہا، ہئی نال کوئی دکاناں کانا ہن، کلھا علاقہ ہئی تے جنگل ہئی۔ بھیݨ بھرا تہاکوں میں اݙوں دے حالات ݙسیندی پئی ہاں۔ تے ٻہوں گرمی ہئی، جتنے دے میݙے حالات گزرن، میکوں پتہ ہے، اوکھے سوکھے نبھائے می، راتی ݙینہاں کݨک کپی می۔ کہیں چلو 5 کلو اٹا ݙے ݙتا، میرا گھر دا ایݙو وی راشن کانا ہئی، راشن تھولا جیہا بچا آیا ہئی۔ تے میں اوہ چا ڳئی ہاں، میکوں ادھ پا کھن انہاں گھیو دی تھیلی گھنا ݙتی ہے، انہاں دی وی شاباش ہے، میݙے انہاں احسان لہاوݨ دا کائنی۔ تے اوہ جیڑھا کجھ ݙتے نے، اللہ سئیں انہاں کوں ٻہوں ݙیوے۔ ہݨ گھر ول آئی ہاں تے ہالی او مشین کائنی لڳی۔ او آہدن جݙݨ ول تھیسی ول تیکوں گھن ویسوں، ہک طریقہ ڳئے۔ تے بھیݨ بھرا تہاکوں میں گھر دا اݙوں دا حالات ݙس گھدے، میں ہݨ گھر ول آئی ہاں، گھر دا حالات ݙسیندی پئی ہاں۔ رات دیاں چھوہریں سمدیاں ہن تاں گرمی ہوندی ہے ݙاڈھی، ایویں گرمی ہوندی ہے، تتیاں لوریاں ڳلدیاں ہن۔ میݙے گھر دے ٻہوں حالات اوکھے ہن، میݙی ٻہوں گزردی نی، لائٹ کولوں بغیر چھوہریں نی سمدیاں، رات دا پکھا اوندے اتوں جھل، ایندے اتوں جھل۔ جی بھیݨ بھرا ݙیہدے تے میں غریب ہاں، غریب ماݨو ذال، میں ݙاڈھی غریب ہاں۔ ایہہ جا وی میکوں ساوریاں بݨوا ݙتے، میݙی خود دی بݨی ہوئی کانا ہئی۔ او سس سوہرا وی ٻڈھڑا تھی ڳیا، کائنی۔ انج کر ݙتو نے، گھر والا صحیح ہووے ہا تاں میں تہاکوں گھر والے دے حالات اڳے تہاکوں ݙسائے می، کیتے می۔ ہݨ اٹا پئے تھیا، اڄ چٹݨی بݨیسوں، کہیں جو چھوہر گھن نہیں ہے۔ اڄ ہوندے نال گزارا کریسوں۔ جی بھیݨ بھرا، میرے کوں سپورٹ دی ضرورت ہے، میکوں بھیݨ بھرا جیڑھے ݙیہدے وے، میکوں سپورٹ کرو۔ ایہہ میݙے ٻال ہن ترائے، ایہہ تہاکوں دعا کریسن، میکوں سپورٹ ݙیسو تاں۔ میکوں سپورٹ دی ٻہوں ضرورت ہے۔ ایہہ نکے نکے ٻال ہن، ٻالاں دے پچھوں رلدی ودی ہاں، ٻہوں دعا کرے۔ تاں کیا کراں میں، میݙی ٻہوں زندگی ہے، گرمی ݙاڈھی ہے۔ اندر ایویں کوٹھا بند ہے، نہ کوئی ونڈو ہے، نہ کشا ہے، ݙیکھ سڳدے وے تاں ایویں بند تے بند کوٹھا ہے۔ چھوہر رس ویندی ہے۔ میں ٻہوں اوکھی ہاں، میں مجبور ہاں، کیا کراں میں؟ جیڑھے بھیݨ بھرا ݙیہدے پئے وے، تساں میݙی ویڈیو کوں لائک کرو۔